سنة مسحدن بركي بتعلو وانا حرن أبزق وأهدف إشمت مزمزة نتم كل سنة دوا مسكرزة زمن مسافتي مننا بعرف ماما زمن سندري لا تعصر قاما زمن يهودا بالتأبيد نقوليا درباب وانجف ومسون خياري سمعت وهاي سنة تسحدن بركي بتعلو وانا حرن بركي بتعلو وانا حرن قدي حلفان قزي مارن بركي بتعلو وانا حرن سلام زغبركم تخاتلتي ماني انفو ميديا كما يتوعلو نلوم ربوع على تسران كلتن ورشوعات قلتشن اسران شدشتن كم تلمود زتفلالي وانا ويان حاد ارت زعباتاتن الزيناتاتن حيزلكم متسيلخو مكتالكم يعدم كبرات سمعتي نزا چانلنا نمعبايتهم حادث زغنكم سابسكرايب كبرو توم زغبركم كم كل جزي شير لايك وكومنت مقبرايت حمو اندابلكو نابتي نحج مدبات كسقركم قدمي راب مدباتي محلافي كبرات السماعتي حانتي ناي عينو زرائي براه تبل ملختلاتني نساتا ملخت خمزلاتا خنببالكم سمرة زبال حونا اب كتما بازل اگر سويزرلاند كابزت اف 4 ورحو غيرو اللويبل اب سلي انريو زلنا حونا سمرة تخلي قرقس تسفا قابري بحال سمرة ارتراو خوينو عدمي 4 ترقصة اب عدس اقوار نوسو بعدو خلا زوادو مبقال عدو مالتي سمرة اب هاجر سويزرلاند لعلي 10 عامات تغميتو دكان كفيتو دما اب كتما بازل هيوتو مرح تصانيحو حندبت كن طفيو بلالو كاب حدا ميازي 2026 جميرو دما ابوتا سرحو خونه ام برغزو اي ترخبن ابالا سترا بيتو دهاين محتات لعلن تحتن كبلو كوان تصنحو كساب حجي خربو غن ايقالون كما مراتي دما ناب محبراو ميديا مرخبيتاتن كفتنو مديبوم سلازي اكزيابير يحجزوم سلازي نسمره ازراي وي بزعبا سمره حبريتا زلو وسب اندحرالو ابزي تليفونات تزرزيرولو كلتا تليفونات ناي جرمن ناي سويزرلاند ابزي تليفون زمالتي ابو دويلكم حبريتا ختهبوم يحصنوكم الله ابالا سدرا بيت بقدمنا تقربوا لكم مبارك كبرات تخاتلتي ابز سومون زي اتوم ننويه عوان ابل عليه حزب ارترا شش قبل زصنحو مرحتي حزباو غنبار حجون ببحده اندارغفو يموتلو كمتي تمالي زنغركم حدا خابتوم ابز ناي اورثودوكس بيتكريستيان ارترا تاريخ زخبده تاريخ ويكا زخف تاريخ زلوهم سدرا بيت ناي ابونا قش ديمتروس كبر مريم ودوم يفتح قش ديمتروس بحال دحيره بزرخبكو حبريتاون احزاب بيتكريستيان زيا كابتي يقرا زي بحالو غبنات زغبره ودومون تمالي دي قدم تمالي بيل خمزه عرفه بزي حبيركم نيره لو ما انت دما حدا خابتوم بلاعتي سبات زغونو ناي شعبيا وينا حزباو غنبار سبات امباسادر سمر رؤسهم اما بالسمانية سلستن علميو كم زعرفه اما حبراو ميديا كم سريو زلخم تزرقيحلو كم تقول لك زي زبلي خبرات سمعتي زموتو سبات خنكسس ولا حنتي مورالو نيبلنا ندينو مالتي زموتو سبس املاخ يزفردو ابتو زخدون املاخ يفردوم طرحيلنا ندينا سونبل جن ات تغبارات تاريخ يقرا زي يبلو ابل عليه حزب ارترا سفصمه كبرت بدلات كبرت جبنات كابتم قداموت تحتتن تساتفتن زنبرو زي امباسادر سمر الرؤسومي امباسادر سمر الرؤسوم ابشن جات 176 يناب حزباو غنبار وريدو بدحريو اب حزباو غنبار كساب دحان مالتي اب كفل سليا ناي كارتوم كومون امباسادر كوينو بكارتوم جن كفل سليا ينيرو نزون كلهم اب سودان زنبرو خاب كسلا جمير كا بورت سودان اب كارتوم اب كالوت كفالت ناي سودانن زطفأ كله ኤርትራዊ እዚ አምባሳደር እዚ ተሓታቲ ዝገርመኩም ነገር ማለት ካል ምናልባት ዝፈልጡ ብጭብጢ ዝዝርዝሮ ሰባቱ ናይ ሰአኑን እንዲም ብዙሑን ተዘርዘረሎ ግን እዚ ሰብዚ ኣብ አምባሳደር ኮይኑ ወይ ከም ዝናይ ሰለያ መሓውር ናይ ህግደፍ ኣብ ካርቱም ኮይኑ በጽርሑ ዝነበረ ክንደይ ኤርትራዊ ኣብ ካርቱም ብፍላይ በዓል ፖርት ሱዳን ክንደይ ኤርትራዊ ከም ዝጠፍአ ትፈልጡኩም ክንደይ እውን ተጨዊና ውሽጥ ሃገር كم زاتوي بدحري ونا وشت إيرترا بستفلالي صفحات كجلجل صنيعيو تي بزح خلنا نذكره منستر تمرت خوين ون نويح وان زجل جدي أو وشت إيرترا
ካልእ ተወሳኺ እውን ብጀካቲ ናይ ትምህርቲ ሚኒስተር ኮይኑ ዘገልገሎ በቲ ኣብ ካርቶም ዘርእዮ ዝነበረ ሰባት ናይ ምጭዋይ ናይ ምሕቃቕን ክእለቱን ተመክሮን ካብ 2018 ክሳብ 2024 ወይ ገለ ከባቢ ቢሉ ኣብ ኢትዮጵያ ከም ኣምባሳደር ኮይኑ ይሰርሕ ከም ፀንሐውን ኩላትና ንፈልጥ ኢና ኣብኡ እውን ኣብዚ እዋን እዚ ዝተፈፀሙ ብዙሓት ነገራት ኣብ ውሽጢ ኣዲስ ኣበባ ናብ ካልእ ክፋላት ናይ ኢትዮጵያ ነው ዘለዉ ፍላይ ኣብ ልዕሊ ደለይቲ ፍትሒ እዚ ኣምባሳደር እዚ እውን ተሓታቲ ሕጂ እዚ ክብል ከሎ ክቡራት ተኸታተልቲ ብመርትዖ እዩ ወላ ሓንቲ ምፅላም ገለ ኣይኮነን ኣብ ታሪክ ሰብ ፀሊም ታሪክ ካብ ዝበሃሉ ኣብ ኤርትራ ሓደ ሰብ ኣምባሳደር ሰመረ ርእሶም እዩ ብዝኾነ እቲ ዘሕዝነካ ነገር እዞም ሰባት እዚኦም ነዚ ህዝቢ ኤርትራ ዝበደልዎ ኩሉ በደላት ይቕረ ከይበሉሉ እቲ ምስጢር እውን እቲ ንኤርትራ ሒዝዋ ዘሎ ስንክሳር ከይተፈትሐ ብምሉኦም ብከምዚ ብዝኽፍእ መልክዑ እንዳጠፍኡ ክኸዱ ከለዉ ካልእ ሓደ ዝሕዝን እዩ ተታሒዞም ኣብ ፍርዲ ቀርቡ ይግባእ ነይሩ ንሳቶም በብሓደ ይኸዱ ኣለዉ እቲ ውልቀ መላኽን ቁሩብ ኣብ ጎኑ ዘለዉ ሰባትን እዮም ተሪፎም ዘለዉ ግን ከዓ እዚኦም ናይዚኦም ኣተሓሳስባን ዝገደፍዎ ኣዝዩ ሕማቕ ዝኾነ ተሓሳስባታት ኣብዞም ደገፍትን ከምኡውን ኣብ ደለይቲ ፍትሕን ከይተረፈ ሰሪፁ ንዓና ንኤርትራውያን ክሳብ ክንደየና የሳቀየና ከም ዘሎ ካልእ እቲ ዘሕዝን መልክዑ እዩ ማለት እዩ በዚ ኮይኑ በቲ ግን ኣብዚ ቀረባ ግዜ ብዙሓት ካብዞም ናይ ህግደፍ ወይ ከዓ ናይ ህዝባዊ ግንባር መራሕቲ ዝበሃሉ ብከምዚ ምኻዶም ዘይተርፍ ምዃኑ ተረዲእና እዚ ሃገር እዚኣ ኣብ ኣዝዩ ተኣፋፊ ዝኾነ እዋን በፂሓ ከም ዘላ በዚ ክንርዳእ ንኽእል ምክንያቱ እዚኦም እቲ ጥዑይ ተግባር እቲ ሃገር ክትህነፀሉ ትኽእል ኩሉ ዓይነት መሓውራት ናብ ቀፃላይ ወለዶ ከየሕለፍዎ ክፍኣትን ተንኮልን ነንሕድሕድካ ምብላዕን ምቅታል ፅልኢ ብምሉእ እዚ ኮክፉ ዝበሃል ነገር ነዚ ህዝቢ ኣስሪፆሞ በኪሎም ይኸዱ ብምህላዎም ካብቲ ፀሊም ታሪክ ዝበሃል እዩ ማለት እዩ ቀፂለ ዝቕርበልኩም ክቡራ ተኸታተልቲ መጀመርታ ብዛዕባ እዚ ትማሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂኡ ተቐልቂሉ ብዙሕ ክዛረብ ዝፈተነ ወዲ እዚ ረሻኒ ስዋኣት ዝኾነ ንወዲ መምህር ወዱ ማለት እዩ ብዛዕባ ቅድሚ ምዝራበይሲ ሓንቲ ቪድዮ ላ ከስማዓኩም እየ ብዛዕባ ናይቶም ኣብ 1994 ኣብ ማይ ሓባር በብኡ ነዚ ወዲ እዚ ብዓይነ የብለይ ስነ የብለይ ኣብ ቅድሚ ሕዋቶም ዝተረሸኑ ኣብኣ ዝነበረ ካብቶም ሱንኩላን ባዕሎም ኣብኣ ዝነበረ ሓው በረኸት ብቪድዮ ዝተሰነደ ሓንቲ ታሪካዊ ዝኾነት ቪድዮ ላ ነታ ቪድዮ ቀዲመ ከስማዓኩም እየ مكاين زحلفت نايت عنا تطوى بينا ما يحبر فانينا يا مسمرة أمينا حليفهم تصنعنا أقدر تخيل زغل كعب أقدر نبقى سبعينا نقول نبقى سنتين مكاين أبي تطوي لنسان حنا نقدر مكم أم نفاسي تطوي لنسان حنا روتي إنفورميشن بتسيحو بطون تامسي حمشت عسران حمشتن حقيتو عند المكاين سنين نستقبلنا مكاين تطوي رمولسو نابي كن ملس نسمرة قوين رمولسو نفتح بطاقم عين ملسن ساعات زيتي بلوم زبلت زاسم حلال بلوم تبعله ودمامري زحدي حيد بحر غير وزن السم بتيت بتوصي ما كان تاني ربطا مسمت سريانه سمع الوقت مرحك انت رجلنا تراك من كار سنقران يهرمني نسي رام صوت دفعك كلهم كانوا كلهم سم نفاسي كبير عند ستي رجل زقاق عمود عطا مسمع مسعبي وطم سراوي بعد مسين كان حنتي كان حدا قوطا زلو مرح مسرع بلاد منتيرو تاتقص بعد جميع ودممر سنقلانا أسر تخلط السواعات أكثر وديهم أبزي أي ملس انتباهلو بأمانن بقدمنا نحن عمسهم قطيمنا يعني عقيد أخنا مرو تفارز بحال سماني فراد بحال رسبكت زي بلو كبرت سبدي فلت كبرت نفسه زي فلت انتي بحال زي ردو أبدس بولو خيدو دليتو ديمت نجا كي مرمرن كي حاسبن كي أجنازبن نمن انتي كوجودي كي بلا سويلو فنوز هنا تخيلو زغير تعش مزبل سبيو معي فرا اتن الناس راح يقولوا تدي يسرح حسن نتدي يسرح كدخم كله بزربة سي فرا ناعي لو ميس تزاربتين بزيهم كابتم سرحتي اتي دي يسرحس بزح زربة بزيحس نتدي سرحس كاب سرح بكرو empty makes noise بلوها شو زغونينا بزي مسينا قدام ننزلنا بعبيوتا ترخبنا نعلل نيرنا شعو حدا سبب انتهينا حجي اللي هو ات زي زارب سبب كمان مسؤومي هو قال لنا عجل احنا وراسي سقع هون الناس يس سقط هذا حجي تمالي كم تفلطو ازي ود زي نرسون كلان زرشنن حانتي مسو غازيطኛ ديا تيك توكر ديا قال اي فلطاني لكم يتمال ግን
ድሒሩ ብዝመፀኒ ሓበሬታ ከዓ ዝገርምን ዘስደምምን ታሪክ እዩ ናይዛ ሰብ እዚኣ ኣቦኣ እውን ኣምባሳደር ወልደ ሚካኤል ገለ ዝበሃል ኣምባሳደር ከም ዝነበረ እሞ ንባዕሉ ነቲ ኣቦኣ ነዚኣሲ ሻዕብያ ኣብ ኢድ ሻዕብያ ከም ዝሞተ እዩ ተነጊሩኒ ማለት እዩ ተሓቢሩኒ ካብቶም ኣቦኣ ዝቆተሉላ እዮም ሕጂ ከም ገባራይትን ሓዳጊትን ኮይና ወይ ሕልፊ ዝተገብረላ ኮይና ኣብ ቅድሚት መፅያ ሃለፍለፍ ትብል ዘላ ዛጓል ከዓ ማለት እዩ በዚ ኮይኑ በቲ እዚ ወዲ ትማሊ ዝሕለፋ መልእኽቲ ንዓይኒ ፅርቲ እያ ትማሊ እውን ተዛሪበላ ስለ ዝነበርኩ ምክንያቱ እቲ ቀንዲ እዚ ሰብ እዚ ክሕልፎ ዝመፀ መልእኽቲ ክልተ ዓበይቲ መልእኽታት እዩ ቀዳማይ መልእኽቲ ናይ ደለይቲ ፍትሒ ሜድያታት ኣብ ውሽጢ ሃገር እንዳተሰምዐ ይኸይድ ስለ ዘሎ ነዚ ነገር እዚ ናብ ህዝቢ ኣውሪድካ ህዝቢ ነዞም ናይ ደለይቲ ፍትሒ ሜድያታት ፎን ክብሎምን ኣብ ልዕሊኦም ሕማቕ ኣረኣእያ ንክህልዎን ዝተገብረ ትሪክ ምዃኑ ሓደ ክንፈልጦ ይግባእ ካልኣይ በዓል ነሽነሽን ወዲ መምህር እውን ክትፈልጥዎ ዘለኩም ንቐፃሊ ማለት እዩ ሕጂ ሓደ እኹል ዝኾነ ግብረ መልሲ ክትህብሉ ተስፋ ይገብር ብድሕሪኡ ግን ብዛዕባ ሰባት እዚኦም ንከይትዛረቡ እዚኦም ሰባት ካልእ ዝደለይዎ ነገር እንድሕር ኣለውን ንበዓል ነሽነሽን ከም በዓል ወዲ መምህርን ዝበሉ ዓብ ተቐባልነት ኣብ ህዝቢ ዘለዎም ሰባት ተንኪፍካ ክትረኽቦ ትኽእል ተቐባልነት ወይ ከዓ ህቡብነት ንምጥራይ ተባሂሉ ዝመፀ ታክቲክ ምዃኑ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ልዕሊ ዝኾነ ግን ኣብ ልዕሊኹም ዋላ ኮነ ተባሂሉ ብምንታይ የጥቅዑኹም ከም ዘለውን ክትርድኡ ክትክእሉ ኣለኩም ንክልቲኹም መሪፆም ኣሽማትኩም ኣብ ቅድሚ ተውፅኦም ምጥቃሶም እውን ሓደ ነገር ከም ዘሎ ክንርዳእ ይግባእ ስለዚ እዞም ሰባት እዚኦም ትማሊ ሓው ነሽነሽ ግብረ መልሲ ክትህብ ርኤካ ነይረ ግብረ መልስኻ ብጣዕሚ ፅቡቕ እሩብ እዩ ከም ኩሉ ግዜ ዲስፕሊን ተሓወሶ ናትካ መግለፂ እዩ ኮይኑ ግን ሓደ ግዜ ሓው ነሽነሽ ትርር ኢልካ ነዞም ከምዚኦም ዝበሉ ሰባት ግቡኦም መልሲ ክትህቦም እውን ይግባእ እዩ ምክንያቱ በዓል እዚ ኣብ ቅድሚ ህዝቢ ወፂኦም ንዝኾነ ይኹን ሰብ ክነቕፉን ከዋርዱን ከናሽውን ዝኾነ ሞራል የብሎምን ባይዘወይ ብትምህርቲ ብዓቕሚ ብብቕዓት እውን ዋላ ሓንቲ ዝፈልጦ ነገር የብሉን ዝወዲ ብዝኾነ ይኹን መለክዒ ካብዞም ሰባት ዝጠቐስናዮም ነሽነሽ ይኹን ወዲ መምህር ካልኦት ቲክቶከራት እዮም ዩቱበራት ካብኦም ንላዕሊ ዝኾነ መለክዒ ዋላ ብትምህርቲ ድዩ ብብቕዓት ድዩ ብንቕሓት ዋላ ሓንቲ ዝፈልጦ ነገር የብሉን ኣቦኡ ስንኩላን ረሽኑ ብዝረኸቦ ስልጣን ወይ ብዝረኸቦ ሓላፍነት ፕሪቪሌጅ ተጠቂሙ ኣብ ውሽጢ ኤርትራ ከም ደስ ዝበሎ ስለ ዝገበረ ኣብዚ ዲያስፖራ ዘሎ መንእሰይ እውን መፂኡ ወዲ ሓላፊ ወይ በዓል ስልጣን ኮይኑ ስምዖ እንድሕር ኣሎ ግን እታ ጉድጓድ ወይ ሓዲራ ናብኡን ክተርክቦ ትኽእል እያ እዚ ሓውና ዘይተረድኦ ነገር ሓደ ነገር ኣሎ ሕጂ ከምዚ ሰብ እዚ እንተዝኸውን ነይሩ ኣነ ርእሰይ ኣድኒነ ንህዝበይ ይቕረታ ሓቲተ ክኸይድ ዝግባእ ነይሩ እዚ በዓል ዝሓውና ዘይተረድኦም ነገር ግን እዚ ኩሉ ህዝቢ ኤርትራ ተበዲሉ ስቑኢሉ ዝረስዖ ወይ ዘይፈልጥ ገይሮም ምሕሳቦም እዩ ተሕዝን ክንደይ ኣሎ ካብቶም ስንኩላን ተረሸኑ ክንደይ ሕዋቶም ኣለዉ ክንደይ ወለዶም ኣለዉ ካልእ ብዙሕ ነገር እውን ኣሎ ስለዚ ታሪክ ዘይምንባብ ታሪክ ዘይምፍላጥ እውን ምናልባት ክሃስዮ ይኽእል እዩ ነዚ ሓውና ብዙሕ እውን ከምዚ ንፈልጦ በቲ ዝረኽቦ ናይ ሰበስልጣን ግንዑታት ዘይኮይኑ ወላ ሓንቲ ዝተምሃረዎ ነገር ክህልውን ኣይክእልን እዩ በዓል እዚ ኣብ ብዙሕ ታሪክ ናይ ዓለም ኣሎ ብዙሓት ስድራ ቤት ናይ ውልቀ መልእኽቲ ናይ ኣዝዮም ጨካናት መራሕቲ ዝነበሩ ከም በዓል ናይ ዩጎስላቪያ ናይ ሩስያ ናይ ገለ ኣባላት ስድራ ቤቶም ድሓር እተን ሃገራት ናብ ካልእ ስልጣን ምስ ተሰጋገራ ወይ ካልእ ናፅነተን ምስ ረኸባ ኣባላት ስድራ ቤት ናይዞም ከምዚ ዝበሉ ኣዝዮም ገበነኛታት ዝነበሩ ሰበስልጣን ህዝቢ ከይተገፎም ከሎ ወላ ሓንቲ ከይተባሃሉ ከለዉ ካብቲ ህዝቢ ብዝመፁ ዝነበረ ርእቶታትን ፀቕጥን ብዙሓት ካብኦም ሂወቶም ባዕሎም ዘጥፍኡ ሰባት ከም ዘለዉ ታሪክ ክትሓትት ይግባእካ ማለት እዩ ስለዚ እዚ ትገብሮ ዘለኻ ነገር ንባዕልኻ ኣብ ጠመተ ኣይትእቶ ኣብ ናይ ህዝቢ ኤርትራ ጠመተ ኣይትእቶ ኦልሬዲ ናይ ኣቦኻ ይኣኽሎ እዚ ህዝቢ ንስኻ ከዓ መሊፅካ መፂኻ እቲ ምናልባት እቲ ገበን እውን ክኸውን ሕጂ መፂ ፍሕፍሕ ዘብለካ ዘሎ ስለዚ እዚኣ እታ መልእኽተይ ናይ ወዲ መምህር ግን ሓቢርና ክንርአና ወዲ መምህር ነዚ ግቡእ ዝኾነ ግብረ መልሲ ከም ዝህባ ንርግፀኛ እየ ካልኦት እውን ክትሰንፉሉ የብልኩም ከምዚ ዓይነት ርእቶታት ካብ ውሽጢ ሃገር መፂኦም ደቂ ሓለፍቲ ኢና ኢሎም ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ማንም ኤርትራዊ ከምዚ ዓይነት ብድዐን ካልእ ቃላት እንትጠቂሞም ክምልሱ ዝደልዩ ሰባት ግቡኦም መልሲ ክወሃቡ ይግባእ ካልእ ዝቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ኣብ ማሕበራዊ ሜድያ ሓንቲ ትኸይድ ስእልን ቪድዮን ኣለዋ ናይ እዚኣ ኣድያም ድያ ገለ ትበሃል ሓንቲ ተዋሳኢት ድያ ዋላ ደራፊት ኣብ ኣዲስ ኣበባ ኮይና ብዙሓት መንእሰያት تعبد تزلل نبرت قال أنا سيتي عبد القربة مع التاتا وش اسمه راخيدا وش إيرترا بزح لعلن تحت النويراب تنبيت صحتنا يقول قبل أخي سياس أفورك خيداون بزح بروفوكاتيف زخونة ويكا ن إيرترايان من سيات
سمعتهم كالعل زخيل فيديوهات الناس ان كون إلا خوشت إرترا تسدد زنبرت قال نسيتيا نمتى علامة ياخو تكبر نيرا دحان حبير كازر نجاري مال مخنياتو نزا سبزياسي أوشت إرترا أتي أسرح السريحة عد داخل ملس وين أبزر مرت تبغى داخل ملسون تخيل نيرا أنت خونه إذا ما وشت إرترا مسكودو أب بيت صحفتنا يقول كملاخي أب استفلالي خبابيتات بمخاد إرترا أتينا لناس كتجبرو خريقكم منا قلنا دابلو فيديو تاعت الناس ألن سديدهم نزمن سيزي بروفك زجبرو سبات بزح سبات كتتابعوا لميري إزيوم علولات جبنانيات يوم نايب حكي بتزجبرو تكبرات مالتي مغنياتو بوزح حساب انتايو خشر فوز اللي نز خمسة عين زرباتات نعدو مخديكم تقولوا أنا زمن إسي عدو خير انت تسألوا منتها شجرا له قلم لزب هالزرباتات له عدو خندي سبدي زغير ناب إيرترا كو أزي بوزح حسابي زغير سروع سريعو تزب صحو وناب عدو بسفل عليه مقدي ناب زنوبو روبوتها زمن لسب زوتون كفو سبيلن قد ناب عدو خاي تخيط زبل سبون يلن استفلالي مقد ناب عدو خير يخيل سبي أوش تعد مسكدا ديو أب استفلالي بوتا خوينو أب نزمن إسايزي كحرق أب البوتاتات ناخو نسألين فيديو ندا سدده نزمن إساي زتنكف فيديو تات نسأل نسدد سبقن إزي كم تسألا يقمت زلوه بزغونا ناب زرباي كملس إزي حاونا تمسقن يارد بهال سنة بباوي أبز دم بفتحي خمسة بري أبز دم بفتحون بزح بدرف درجاون بستفلالي نايم زنقع بروجراماتون يساتف كم زنبرة بز حلف أورينا يعني أبز نايبر جيرنا حمود وبزح جزية مسبع الكيروس بستفلالي مقدس كوتا سرينا يوينا دلاي فتح مخانون بزح جزية بعلون استزاربوا له زدروا فدرفتاتون له حجي أب هاجر أوغندا خيدو مزا سبزي التراخيبو زبلا فيديو ناس التزرقي حلو كم تراخبون ورادي بعلم زرقي حمول له مالتي حجانا كلتا ملغتي خلف بسنة أباباو مقدي كراخبو خوليم عبتوها لكو بزح سنة أباباو نسو درافاي سانتاياتي سنة أبابناتاونا يردانني أنا بايزوي قل سانتايات قبر زلا انتي عينت ملغتي تحلف على بزا فيديو انت رئيخما تراخيبنا لنا نتمسجن يردو نبوت أمليسنا يدلنا زعينة ملغتي يعتم حلالف زلا نزمن إساي أبز حجي نتمسجن يرد بزعباز قدايزي I hope مقلت خبولو تسفاي قبر نابتم هقدف كيدو خمتم زخور تمليس انتخوينو مقلت اوتيو تمليس اللخو قال خبلي عند حرد بخال سرحنا بولك او سرحنا بسنت بابا ومقددي ولا ساو نمصياتو تكون تخلي انا باوغندا بوينا تراخينا سلازي مسؤول عن زت حزيبلون يلو مقلت تيبلون كابز غداي زي نص ايوص مالت تزاي كوينه ግን حوسوس يخون الله كمزيوم زبلو تمال نغوا بس مرا خوينم مستول قملاخو خوينم اب لعل منسي زباچون زناشون زنبرو سبات مصيخا اندحر بحبار ابزي محبراو سرح تسرح اندحر كاين كاتم كلاسون يترف مالتي سلازي حدا نتحدا تهاجر زياده بصح يلن كم نفس وقف تقلاساي كتكون كتلالك ولا سنه طباباو خنجلوخن مس ناي هجدف كادرتات مس ناي هجدف دقفت خمان አይበልናን ወይ ምስና هجدف ሰባት አይበልናን ካድራታትን ሰበስልጣንን በሐባር ኮይኑ ዝሰአል በሐባር ኮይኑ ዝሰርሕ በሐባር ኮይኑ ፍሽኽሽኽ እንዳበለ ከምዝ ቪዲዮታት ዝሰድድ ሰብ ተኮይኑ ግን ናይ ደላይ ፍትሕ ኸውን አይክልን ስለዚ ሕማቅ ከይተዛረብና እዛ መገድ እዛ ዘረባዚያ በከምዚያ ሓልፋ እዚ ፕሮቮኬሽን እዩ ዝትገብሮ ዘላ ዛባል ትላኸፍያ ዘላ በዝትሪዮ ዘለና ቪዲዮ ትላኸፍያ ዘላ ንዑውን ነቲ ተመስገን ያረዱን በከምዝ ማኖ ያተትሕዞ ዘላ ምናቅመናቱ ንሱ ኣብዚ ሕጂ እዋን ምንታይ ደረጃ ከምዘሎ ኣነ ፍልጦ ስለ ዘይብለይ ማለት ናብ ናይ ትግራይ ገጽና ዜና ምስን ሓልፍ ክብራ ተኸታተልቲ ትማሊ ቅድሚ ትማሊ ብደብረጽዮን መንጆሪኖ ኣዝዩ ብዙሕ ናይ ኩናት ነጋሪት ዝኾነ ዘረባታት ይዝረቡ ዒሉ ደብረጽዮን ምስ ህግደፍ ኮይና ወይ ምስ ሻዕብያ ኮይና ኣብ ልዕሊ ብልጽግና ኩናት ክንጀምር ኢና ንብልጽግና ክንኣልዮ ኢና ግድን ተዳለው ኢሉ መልእኽቲ መሓላሊ ብቪድዮ መልክዕ ሰሚዕኹም ኢኹም መንጆሪኖውን ፀረ ድሮን ፀረ ነፈርቲ ገዚእና ኣለና ስለዚ ብልጽግና ክእለልዎ ኩልኻ ተዳሎ ዝብል መልእኽታት ብዙሕ መሓላሊፋ ዘገርም ነገር ትማሊ ቅድሚ ትማሊ ዝሕለፈቶ ሓንቲ መልእኽቲ ነይራ እሳ እንታይ እትብል ንሕና ጥራሕ ኣይኮናን ኣንጻር ብልጽግና ክንዋጋእ ተዳሊና ዘለና እትብል ኣብ አዲስ አበባን ዙርያን ኣዝዮም ብዙሓት መሓዙት ኣለውና ነዚ ጉዳይ ዝፈጽሙ ባይዘወይ ህወሓት ናብ አዲስ አበባ ናይ መምላስ መደብ ከም ዘለዎም ኣብዚ ሰሙን እዚ ግልጽ ገይሮም ኣለዉ ይዋዩ መስኪናይ መንእሰይ ትግራይን ህዝቢ ትግራይን ንጎ ዋጋ ንኸፍል እሳቶም ግን በቃ ናብ አዲስ አበባ ናብ 4 ኪሎ ንምምላስ ብዙሕ ጻዕርታት ይገብሩ ከም ዘለዎም ዝሕብሩ ዘለዉ ብዝኾነ ትማልኹም ምስ በለት
አዲስ አበባን ከባቢያን ንዓና ዝድግፉን ዝጽበዩን መሓዙት ኣለውና ስለዚ ምስኦም ኮይነን ኣብ 4 ኪሎ ክንኣቱ ኢና ኢላ መልእኽቲ መሓላሊፋት ማለት ሎማዓንቲ ግንባር ሓርነት ኦሮሞ ዝናይ ኦኔግ ማለት እዩ መግለፂ ኣውፅኡ ኣሎ ኣብ ዝሪኦ ዘለኹም ኦኔግ ሎማዓንቲ ዘውፅኦ ተሪር ዝኾነ መግለፂ ሕወሓትን መራሕቲ ሕወሓትን ህዝቢ ኦሮሞ ንምፍልላይን ኣብ ልዕሊ ህዝቢ ኦሮሞ ግጭት ንምፍጣርን እዚ ዝዝርግሖ ዘሎ ዜና ደው ንኸብልዎን ሓሶት ምዃኑን ሓቢሩ ኣሎ ስለዚ እዚ ዝበሃል ዘሎ ነገር ምስኦም ዘራኽብ ነገር የብልናን ምስኦም ኮይኑ ዘስርሕ ነገር እውን የብልናን ቅድሚ ሕጂ እውን ብዙሕ በደላ ዝበደሉና ስለ ዘለው እዚ ረስዕዎ ዓይነት ተሓባበረኩምና ዝብል መልእኽቲ ኣመሓላሊፍሎም ኣሎ ኦኔግ ንመራሕቲ ሕወሓት ብኻልእ መዳይ ክቡራት ሰማዕቲ ሕወሓትን ህግደፍን ዝፅምዶ ኢሎም ካብ ዝጅምርዎ ፋኖ ምሳና ኣሎ ኢሎም ናይ ኦሮሞ ምሳና ኣሎ ኢሎም ናይ ካልእ ዝተፈላለየ ምሳና እዮም ዘለዉ ኢሎም ንህዝቢ ብዙሕ ሓበሬታ ይህብሎ እዚ ነዚ ናይ ትግራይን ኤርትራን ህዝቢ ንምድንጋር ዝገብርዎ እዩ ፋኖ ብዝሓለፈ እዋን ብዝተፈላለየ መራሕቲ ኣቢሉ ምዚ ጉዳይ ዝኸምዘ የለን ኣብዚ ዕብዳን ዝኸምዘይኣቶን ኣፍሊጡ እዩ ካልኦት ኣዞም ናይ ቅድሚ ሕጂ ናይ እሳት ዝበሃል መደበር ቴሌቭዥን ብህግደፍ $300,000 ንዓመት እንዳተመወሉ ኣብ ግዜ ኢህአዴግ ዝሰርሑ ዝነበሩ ሰባት ንገለገለ ካብኦም ኣብዚ ሰዓት እዚ ህግደፍ ብገንዘብ ገይሩ ልክዕ ቆፂርዎም ኣሎ በዓል ሃብቶም ኣያለው ገለመለ ዝበሃሉ ሕጂ ምስ ህግደፍ እዮም ዝሰርሑ ምስ ሕወሓትን ህግደፍን ሓደ ካብቶም ናይ እሳት ዝነበሩ ሰባት ኣብ ዝቐረባ መዓልታት ምስ ብልፅግና ኣይሜን ምስ ፅምዶ ንክሰርሕ ሕቶ ቀሪቡሉ ከምዚኣ ትሪእዋ ዘለኹም ግብረ መልሲ ይብሎ እዚ ምናላቸው ገለ ዝበሃል ሽሙ ምናላቸው ገለ ዝበሃል ናይ እሳት ኣካያዲ ዝነበረ እዩ ምስ በዓል እዚ ጀኖሳይድ ዝኣወጀ ምስ በዓል ሲሳይ ኣጌና ገለመለ ዝበሃሉ ማለት እዩ እዚ ሰብ እንታይ ይብል ኣሎ ኣነ ሕወሓት ፀላእተ እዮም ዋላ ምስ ህግደፍ እውን ኮይነ ኣንጻር ኢትዮጵያ ዝዓጥቀሉ ወላ ሓንቲ ነገር የለን ስለዚ እዚ ምስ ፅምዶ ክሰርሕ ዝብል ነገር ፈፂመ ይቅበሎኒ ኣየድልየንን ኢሉ እውን መልእኽቲ መሓላሊፍሎም ኣሎ ቪድዮ ላትኩም ኣብዚኣ እኔን ቀጥቅጠው ቶርች አድርገው ንብረቴን ራእዬን ብዙ ነገር አድርጎኝ ህወሓት ከሀገር እንድሰደድ ያደረገኝ ድርጅት ነው ለኔ ጠላት ነው ለኔ ቢሆን ግን አልተባበረም ኢትዮጵያ ለማፍረስ ግብጽ ምን እንደምትሰራ ቃለው የግብጽን አካሄድ አቃለው ኤርትራንም በከፊል የራሷን ጥቅምና ህልውና ለማስጠበቅ ስትል የኛን ጉዳይ ሁለተኛ ሶስተኛ ደረጃ አርጋ ታያዋለች እንጂ ከራሷ በላይ ታያለች ብዬ ስለማላስብ የኢትዮጵያን የአማራን ህዝብ ጥቅም በሚጎዳ ተግባር ላይ የሚሳተፍና ያ ኃይል ይሄን ነገር አጃምሎ መጥቶ በእኛ መስዋዕትነት እኛን መረማመጃ አርጎ ኢትዮጵያ ላፈርስ ቢመጣ አልተባበረም ካልእ ካብዚ ናይ ትግራይ ከይወፃ ኹሲ ነዞም ተጋሩ ሕዋትና ሓንቲ መልእኽቲ ኣላትኒ እዚ ሰብ እዚ ተመስገን ገለ ዝበሃል ኣብ ሓራ መሬት ነይሩ ናብ መቐለ ዝተመልሰ ሰብ ናይ እምሮ ፀገም ኣለዎ ድዩ ወይስ ጥዑ እዩ ኣነ ብጣዕሚ ዝገርም ዓይነት ሰብ ከምዚ ሰብ እዚ ሓላፍነት ዘይስምዖ ዝደንቆረ ሰብ ርኤ ኣይፈልጥን እየ ብዓለም ባይዘወይ ኣብ ማሕበራዊ ሚድያ እውን ክትፅሕፍ ከለኻ ዝኾነ ነገር ገደብ ኣለዎ ከምዚ ዓይነት ኣዝዩ ሓላፍነት ዝጎደሎ ፅሑፋት ከም ትሪእዎ ዘለኹም ዝፅሕፍ ሰብ ግን ዋላ ኣብ ትግራይ ይሃሉ ካብ ኢድኩም ርሕቕ ዋላ ይሃሉ ብዝኾነ መገዲ ጌርኩም ክትመኽርዎን ክትዛረብዎን ይዝግባእ ከተጠንቅቖውን ይግባእ እዚ ፅሒፍዎ ዘሎ ፅሑፍ ባይዘወይ ኣዝዩ ብዙሕ ክፉእ ነገር ይፅሕፍ ብጣዕሚ በቃ ሕፍረት ዝበሃል የብሉን I don't know ናይ ሰብ ዝበሃል ነገር ኣይተፈጥሮን ከምዚ ወዲ ዝርእ ይፈልጥን ብዝኾነ ግን እዚ ፅሒፍዎ ዘሎ ፅሑፋት ሓደገኛ ፅሑፍ እዩ እዚ እንታይ ዝብል ዘሎ ኣብ ኣዲስ ኣበባ ውሽጢ ኣርሚ 71 እንትበሃል መስሪትና ኣለና ስለዚ ኣብኡ ዘሎ ትግራዋይ ኩሉ ክዓጥቕ ንሱ ሕጂ እንታይ እዩ እቲ ከምዚ ዓይነት ናይ ድንቁርና ተተሓሳስቦም ሰፊሕ ዘይምዃኑ ዝርኤካ እንታይ ዝሓስብ ዘሎ ምናልባት ነቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ምስ ብልፅግና ዝወገኑ ገለ ዝብልዎም ተጋሩ ንዖም ንምጥቃዕ ሓሲብዎ ኸውን ይኽእል ግን እዚ ፅሒፍዎ ዘሎ ፅሑፍ ክንደይ ትግራዋይ ዋጋ ከኽፍል ከም ዝኽእል ይፈልጥ ዶ ይኸውን ፅባሕ ንጎ እዚ ነገር እዚ ተተርጉሞ ኣብ ኣዲስ ኣበባ እንተተራእዩሞ ኩናት እንተተጀሚሩ ኣብቲ ኩናት ዝኾነ ሓይለ ሚዛን ምቅያር እንተመፅኡ እንታይ ዓይነት ህልቂት ከምዚ ዝኽእል ከምዚ ዓይነት ፅሑፋት ሓላፍነት ዝጎደሎ ፅባሕ ንጎ ኣነ ከምዚ መፅ ኣይፈለጥኩም ገለ መለዲ ይኽብል ከምዚ ዓይነት ርስሓት ዝኾነ ተሓሳስባ ኸማን ክእለይ ዘለዎ ባይዘወይ ቶም ተጋሩ ኣሕዋትና ተተዛረብዎ ዝወዲ ፅቡቕ ነይሩ ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ሰማዕቲ እዚ ደጋፊ ናይ ስርዓት ህግደፍ ዝኾነ እድሪስ ዝበሃል ካብ ሃገረ ፈረንሳ ተጠሪዞ ውሽጢ ኤርትራ ዝኣተወ ወዲ ኣብ ሰዓት እዚ ኣብ ምንታይ ደረጃ ከም ዘሎ ዝሓለፈ ዝተፈላለየ ቪድዮን ስእልን መልክዕ ኣምፂናልኩም ነርና ሕጂ እውን ንሪኦ
أوش إرترا بكباب جيندا عديو قال ولا بنبص ما قد نزلوا يمثلني أو كنزي لتسائلوا ريلي لنا زوم أب تيك توك يفلوت نيرو إثيوبيا أنا لو تيك توك نوع زيادة زحجزون زفلوت وان سبعة فلوتاتنا أي تيك توك إنفلونسرز هذا خابتهم إنفلونسرز أبزي يحطت له إدريس بهالسبت في نابي كيدون دابله حطت كله أب بحبره ميديا رئية أبو زلوا كومنتات خنقرأكم هاي كلام إدريس أبزي معبول عالم فرنسا خوينو زرخبو زنبرة جنزبن زرخبو زنبرة ناتنتن قديفو ناب إيرترا تتقريدو بساعات زي واي فاي يبلو قلي يبلو بزخونا ما قد ترخبو يتقولوني خوميلو ترخبو يتقلني خايلوم نقيرمو بتعمي حزينو تودي يدليو يمزلو إثيوبيان بيناي أبي عالم يلوم كرخبو أبزي حجو كونسو بعلو ناب تتسألمات عالم مريضو خيدو لهم بحرج إدريس أيكونن بتيك توك بقاله ترخبو بأكالون ترخبوي مثلاً ونياتو حانساب تملي سواي بدحري قرب جزيون من البات عدل انت زي جيرو نابو تدرنو مخاري ترفوني أباخا تانو كل سب كترخبو أمالتي السلام عليكم ورحمة الله وبركاته وندم اهتوچين دبنا اللاتشو بناتاچو إدريس نيك كامباني يتفا من هونو نو ياموال كذا غير تبارو ሊወጣ ነው ከመንግስት ጋር ተጣልቶ ምናምን ብዙ ወሬ ሰማለሁ ግን እርግጠኛውን ደሞ ለመስማት እሱን አላገኘሁትም እስኪ አጋጣሚ የምታውቁት ሰዎች ካላችሁ ኮሜንት ላይ እንትን በሉልኝ ኢድሪስ የመዳም ኢድሪስ ባለበት ቦታ አላህ በሰላም ያኑር በጣም ናፍቀኸኛል ካለክ አለው በለኝ እስኪ ኮሜንት ላይ ሼር አድርጉ ይሄም ቪዲዮ ሪፖስት አድርጉ እኛ መቼም ስንጠፋ እንፈላለግም الله سلام يا رجل من اليوم أب مود أتذكر لكم دم خبرات سمعتي حدا جزاسي مسحق أصهون فيديو تاتون كنقرب لكم حدا دقافنا يسرع تقدر في أما حبرة وميديا زرخ باندا بك أنتاي قدي فيلي زمكر زلو يمخرنا يزلو خمون حدا تدنيقو جلس بعد زعلولون نقليلون يبزعبا والكمال أخي سياسة فرق زعلل زلو حجز كيف حباركم إن أنا ذا فيديو ناتو نسمعيه زي أن دابلكو جن كبرات سمعتي إنه لو من أي مشت الدليلكم زلوبركم مدبات بزودي اللهو أبزغت البلد بنا خصاب نراقب دهنا مسيو نبحك إذا مرحيهم حيال لكم بتعم حيال مرحيل لكم كنسعسع قلنا رياتنا ابن بعلنا سنة مسألة شيء تعالى لتنا حيال مرحيل لكم نبحكي أبتي قد لي بصورة كلهم نبحكي نعنا والنعنا نشورنس مغربنا نير لنا نعنا نشورنس مغربنا نير متعرف مرحلة لكم نبحكي إرتوان عدلنا تاتهم نبحكي لهنا كسوس أخلهم سلك بقى تما أبصحل نريهم ملسيات أنت عينت باقنا يتمرت خلي رومي لك أب أمني أنفهم زيارهم مسايد صعبني يرون هاتا أنت عينت دلت تمرت يروم أما جمرت أقول عزيز ولا حتى مال أخون كريم ميديا خير الله أبقى يقول عزيز بزح نقرات حزول لهم خير الله زي تاريكاي زمان قصص كم تدمو تصون نخساخي ما تسجن عن تصميم حق زوجهم لاتنا بس حتى عديلاتنا غير